عیسی حدودٚ 30 سال دأشتی کی خو خدمتَ شروع بوکوده. روح‌القدسٚ پری امرأ اردنٚ روخانٚ جا وأگردسته و خودا روح اونَ بیابانٚ دورون ببرده. عیسی 40 روز هیچی نوخورده و شیطانم اونَ وسوسه امرأ ایمتحان بوکوده. شیطان اونَ بوگفته: اگر تو خودا پسری، ا سنگَ بوگو نان ببه. خودا کلام گه، اینسان فقط نان خوردنٚ امرأ زنده نییه، بلکی به هر کلمه‌یی کی خودا فرمأیه. شیطان اونَ ببرده کوه جور و تومامٚ دونیا مملکتأنَ اونَ نیشأن بده. تومامی ا سرزمینأنَ و اوشأنٚ شکوه و جلالَ ترَ فدم، چونکه من اوشأنٚ اختیارَ دأرم و هر کسی کی می دیل بخوأیه تأنم ببخشم. تو اگر مرَ سجده بوکونی، تومامٚ اوشأن تی شین به. بینیویشته بوبوسته کی وستی خوداوند تی خودایَ سجده بوکونی و فقط اونَ عبادت بوکونی. شیطان اونَ ببرده اورشلیمٚ معبدٚ بوجورترین جاجیگا سر و بوگفته: تو اگر خودا پسری، ترَ جا جور تأود بیجیر، چونکه بینیویشته بوبوسته خودا خو فرشته‌یأنَ دستور ده ترَ محافظت بوکونید. اوشأن ترَ خوشأنٚ دستأنٚ میأن دأریدی و ولأنی تی پا سنگَ بوخوره. خودا کلام هطویم گه، خوداوند تی خودایَ نوستی ایمتحان بوکونی.